شهدادڪوٽ کان رپورٽ ڪري رهيو آهي گلزار احمد چانڊيو سرڪار جي آمد مرحبا. شهدادڪوٽ پاڪستان سني تحريڪ مرڪزي مسجد مسافر شاهه کان 11 ربيع الاول جي ڏينهن تي جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جلوس ڪڍيو ويو جنهن ۾ مهمان خاص حضرت علامه مولانا مجاهد اهل سنت شير اهل سنت مفتي نور محمد عطاري المدني ۽ جلوس جي اڳواڻي ڊويزن صدر پاڪستان سني تحريڪ مجاهد اهل سنت شير اهل سنت مولانا محمد عمر قادري، ڊويزن اڳواڻ پاڪستان سني تحريڪ حافظ عبدالحميد حسيني، ضلعي صدر پاڪستان سني تحريڪ مجاهد اهل سنت عطاء الله قادري بروهي، ضلعي جنرل سيڪريٽري پاڪستان سني تحريڪ حافظ عبدالغفار حسيني، ضلعي رهنماء پاڪستان سني تحريڪ غلام عباس قادري، تعلقه صدر پاڪستان سني تحريڪ حافظ عبدالرزاق حسيني، تعلقه رهنما پاڪستان سني تحريڪ حافظ امداد حسين سولنگي، قاري تعلقه رهنما اصغر علي قادري، تعلقه رهنما پاڪستان سني تحريڪ حافظ غلام مصطفيٰ حسيني، تعلقه جنرل سيڪريٽري پاڪستان سني تحريڪ ضمير حسين، تعلقه قبو سعيد خان پاڪستان سني تحريڪ رهنما بهاول خان قادري بروهي، وڏيرو حضور بخش خاصخيلي، ڀورل خاصخيلي، سڪندر علي بروهي، ظفر الله بروهي، عبدالرحمان سيلرو، علي گل سيلرو، صدام حسين شيخ، ڪارڪنن پاڪستان سني تحريڪ عاشقان رسول صلي الله عليه واٰله وسلم شهدادڪوٽ جي مختلف رستن چوڪن کان سرڪار جي آمد مرحبا مرحبا يا مصطفيٰ جا نعرا هنيا. آخر ۾ مرڪزي مسجد مسافر شاهه تي جلوس جو اختتام پذير ٿيو. آخر ۾ ملڪ پاڪستان جي سلامتي، علماء اهل سنت، عوام اهل سنت جي لاء خصوصي دعائون گهريون ويون. مرحبا يا مصطفيٰ جون صدائون بلند ڪيون ويون.